إيلون ماسك بنباب مصحفتي جيرو نجزء رسو ساينس روكيت مهيرو. وارن بافت أما عالتي حاموشامي تجزءات كانت ببكيلويو. بيل جيتس دما أبعامت 5 مصحفتان بيبو يود. بقص علي زنبب سب كابت زينبب بمسارات واستفلي أرض حنقول على انت خوناجن اتمبزحتو سب زي ردو نجر إذ السعبيو. نباب لما دراي زي كونس نحنقول كات تم حيشلون التعبيلون سرعاتيو يعني تخا أب نفس وكف في دلك على باكلوا حنقول كان نفسو اندقنا يزهنصا حدث تركبات نربي فتر نتوم زدخامو دما يبرتعم سلازي اتبقلت أفهم بعمقاتنا محساب كلت كاي معبل انبار أبز فيديو زي إذا خلو خاميلو خمس خون بحق أنيا ساينس نرفن بتاكباراوي أبنتاتن كنرينا نباب نحنقولكا كاب كالي إذا خون يخون عالجباب بزعالة فتنة كاميلو خمس غيروك تمحاريخة نزيناكم ناقر شانلنا حدش انتخوينكا سبسكرايب بمقبار آبال سدرابيت ناخون حنقولكا بتعلت تقابرو ناقرات تمركيسو بخلت السفر علي من قتات كاقلك لكاي خقليو اتقدامي مقدي زيو كل جزء أب محبراو ميديا تعزباي ترايكوين كان تدعوان كاتحلفو ويون كل جزء تليفون كاسكرول تقبر انت خوينكا اتنا قالبو خاجزي ناب كباب شمون تسكن ديورد إذن تاي مالتيو أب محبراو ميديا سوسنياك تكون كلها حنقول كان نجارات أقالبو زهولو جزي إن حتسري متس مخنياتو اتهبو تريا فيديوهات كونت صحفات أزيو حتسير سلازخوانا حنقول كابزا قباب زي السلطن كيف تكايدما نتيننا وحوان أتوكير كان يمسرح قلت كاتسن أستوعل محبراو ميدياك تقام كلها نيشتاني حاجو سمعيت سمعكا نسو دما دوبامين يبهال انت خونا جن كابت التريز نبركا من منجر بتخكلا تذكرونيخا ايتم مهارو لنون زهبكا جزياون كسبتاون حاجو استرايو دحريو جن اب حنقول كايت انحنيو سلازي ابزو خونا يخون عمقوت زلو حساب تتكر ازي خبدكا بنصارو دما نابتكال اي مقدي كنمص كلنا اسكرول كام مقبار نام نباب مصحف كتسجر كلها كل نجار يغير حنقولكا كام مقيا يعرف نتحابريتا دما بعمقوت يقبلو بزي دما اتنا يقالبو خا درجة بب اوانو النعابي يخيد اب امريكا تمرامرت يونيفرسيتي MIT اب اوان نباب اب حنقول زفتر من قصاص مصنعتا كايدوميوم بز مسارت دما ننوح اوان مصحفت منباب نخئلت أقالبون نجارات بقبو نمرد عقمن ب500 مئتاوي كم زعبير رقاقيصهم إذا مالت اتلوطي كتنبب كل خاطر زي كونس أب هيوتكا قوامي زخون لوطيو مخنياتو اتي بريفرونتال كورتكس بحال أب قدمي تركب كفال حنقولكا نتقف يخون إذا كفال زي نوسان حسابات مفلفال وسانة محاب مدب موصان زتحلال خشجرات مفتحن حلافنت هاللو ساينتستات نزي كفالزي وانا كايد سرحنا حنقولي لهم يتصوعوا سلازي حجي أبزينة أمرج أبزل لخالو زمن مصحف كاب محز تليفون كاب تلعللو نفس وكف اوان نحنقول كاز تزناق عن زيتو كورنك خاون تمرز اللو لخا بنت أرو دما مصحف تلعيلكا نحنقول كاب بليحن حساب انك خاون ما قد تخافتلو لخا إذا مالت اتي نايم تكوار نجارات بعمقات نايم ردائن زيادة نايم مهارن كيلت كاتبرتو على خامالتيو أستوعل حنقول كام غيارو فتسي ما يقارصنيو اتي زفر حتوجن بيناي مقديو زغيار زلو زبليو كم مهورات زبلوو لبو ولد مصحفتي من باب مسابات زحاش ركبن كهلو كاي حجزكا مقنياتو عم مصحفتي بزعبا زانتاتات حساباتن سمعيتاتن كالوت سبات تمهار بزي دما حنقول كان سمعيتاتن الرأياتاتن بفولي مقدي كردو يجمر نجارات كاب عين خالق سب كمي كم زمسلو كتقمت تجمر هيوت باررايا خالق سب كمي كم تمثل تردع ساينتستات نرف نزي تيوري ناي امرو ويدما the theory of mind لهم يصوعوا اتي زقرم نجار دما زيو عم مصحف بزعبا سمعيت حدا قص ابهاريك تنبب كلخا اب حقنيا هيوت مس حقنيا سباتن سمعيتاتهم كتراخب كلخا زنقساس كفال حنقولكا بتمساسال نطف يخون يونيفرسيتي هارفارد أبز مصنعتا كايدو نيرو أب سمعيتاو بالحات سبات ناي من باب كئلت ركبات أم محدران قنصتاتا مفتحن زلوم عقمة صنيعهم بازي مسارت اتوم بقص علي لبولد زنبوب سبات كابتوم زينبوبو زلعلى وصيت كمزقبو ريوم أستوعل سمعيتاو بالحات أب ركباتكا أب مريحنت كمون أم موياخا كابتنا أمرو بالحاتكا ويدما IQ نلعلي نعاودكا كوسنا يخأليو
ስለዚ ነቲ ልበ ወለድ ክተንብቦ ከለኻ ትዘናጋዕ ጥራይ ኣይኮንካን ዘለኻ ንሓንጎልካ ኣብዚ ዓለም ዘሎ ዝተሓላለኸ ነገር ንኽርዳእ ተሰልጥኖ ኢኻ ዘለኻ። ሕጂ ሓደ ሕቶ ክሓተካ ብልሓት ዘለዎም ወይ ስማርት እንብሎም ሰባት ስለምንታይ መስለካ ኩሉ ነገር ዘንብቡ? ቻርሊ ማንገር ሓደ ካብቶም ፍሉጣት ሃብታማትን መሻርክቲ ንግዲ ዋረን ባፌትን መረብ ናይ ኣእምሮዊ ሞዴላት ዝብሎ ኣመር ኣለዎ። ኣእምሮዊ ሞዴላት ማለት ዓለም ከመይ ኢላ ከም እትሰርሕ ንኽትርዳእ ዘኽእሉኻ ኮምፓሳት እዮም። ስለዚ ክንደይ ዝበዝሑ ኣእምሮዊ ሞዴላት ኣከማችልካ ክንድኡ ዝሓሸ ናይ ምሕሳብ ክእለት ይህልወካ። ሕጂ ድማ ንባብ ነዚ ኣገባብ እዚ ከመይ ከም ዘዕብዮ ንርአ። ብዛዕባ ፍልስፍና ክተነብብ ከለኻ ብዛዕባ ስነ ምግባርን ኣነባብራን እትሓስበሉ ሓሳባት ትረክብ። ስነ ልቦና ክተነብብ ከለኻ ድሕሪ ተግባራት ሰባት ዘለው ስውር ባህርያት ትፈልጥ። ታሪኽ ክተነብብ ከለኻ ኣብ ዝተፈላለየ እዋናት ዝድገሙ ፍጻሜታት ከም ዘለው ትግንዘብ። ሳይንስ ክተነብብ ከለኻ ድማ ብስርዓታትን ብመርቱዓታትን ክትሓስብ ትመሃር። እቲ ዝዓበየ ነገር ግን ነዞም ሞዴላት ምምሃርካ ጥራይ ኣይኮነን። እቲ ሓቀኛ ሓይሊ ዝፍጠር እዞም ኩሎም ሓሳባት ኣብ ሓንጎልካ ክራኸቡ ክጅምሩ ከለው እዮም። ንኣብነት ብዛዕባ ዝግመተ ለውጢ ስነ ቁጠባን ስነ ልቦናን መፅሓፍቲ ተንብብ ንበል። ብሃንደበት እቲ ኣብ ሓደ መፅሓፍ ዝተማሃርካዮ ነቲ ኣብቲ ካልእ ዘሎ ሓሳብ ንኽትርድኦ ክሕግዘካ ይጅምር። ዝኾነ መምህር ወይ ደራሲ ብቐጥታ ዘይነገረካ ምትእስሳራት ክትርኢ ትጅምር። እዚ ድማ ናይ ገዛእ ርእስኻ ፍሉይ ኣረኣእያ ንኽትፈጥር ይሕግዘካ። እዚ ኩሉ ውፅኢት ናይቲ ዝተደራረበ ንባብ እዩ። ኣብ ቀዳመይቲ መዓልቲ ሓንቲ ሓዳስ ሓሳብ ትመሃር። ድሕሪ ወርሒ ልዕሊ 30 ሓደስቲ ሓሳባት ኣብ ኣእምሮኻ ይህልው። ድሕሪ ዓመት ድማ ኣብ ሓንጎልካን ኣብ መንነትካን ፍጹም ዝተለወጠ ናይ ስራሕ ስርዓት ትውንን። ዋረን ባፈት ነዚ ብቐሊሉ ከምዚ ክብል ገሊጽዎ ኣሎ። ፍልጠት ልክዕ ከም ውሁድ ወለድ ወይ ድማ ኮምፓውንድ ኢንተረስት ይእከብ። እቶም ኣዝዮም ብልሓተኛታት ሰባት ካብ መጀመርታ ብሉፅ ሓንጎል ሒዞም ኣይተወለዱን። በብመዓልቱ ብምንባብዮም ነቲ ብልሓቶም ዘዕብይዎ። ሓንጎል ደው ዝበለ ማሽን ኣይኮነን፣ ልክዕ ከም ፕላስቲክ እዩ። በቲ ንገብሮ ነገር ተመርኪዙ ይልወጥ። ሳይንቲስታት ነዚ ኒውሮፕላስቲሲቲ ይብልዎ። ክተንብብ ከለኻ ኣብ ሓንጎልካ ዝኸውን ነገር ከዓ ከምዚ እዩ። እቲ ንዝረኣኻዮ ነገር ዘመሓድር ክፋል ሓንጎልካ ነቶም ኣብ ወረቐት ዘለው ቅርጽታት ናብ ፊደላት ይቕይሮም። ድሕሪኡ እቲ ማእኸል ቋንቋኻ ነዞም ፊደላት እዚኦም ትርጉም ናብ ዘለዎም ቃላት ይልውጦም። እቲ ናይ መዘከር ስርዓትካ ድማ ብዛዕባቶም ቃላትን ሓሳባትን ዝፈልጦ ነገር ኩሉ የራኽቦ። ኣብ መወዳእታ ድማ ሓንጎልካ ኣብ መንጎ ነርቭታት ወይ ድማ ኒውሮንስ ሓደስቲ ርክባት ክፍጠር ይጅምር። ተመራመርቲ ስታንፎርድ ሰባት ከንብቡ ከለው ኣብ ሓንጎሎም ዝፍጠር ነገር ንምጽናዕ ስእሊ ሓንጎል ተጠቒሞም እዮም። በዚ ድማ ንባብ ካብ ካልእ እንገብሮም ተግባራት ንላዕሊ ብዙሓት ክፋላት ሓንጎል ኣብ ሓደ እዋን ከም ዝንቀሳቐስ ገሊጾም። ኣብ ነፍሲ ወከፍ እተንብብሉ እዋን ሓደስቲ መስመራት ነርቭ ትሃንጽ ኣለኻ። ልክዕ ኣብ ሓንቲ ከተማ ሓደስቲ ጎደናታት ከም ምውሳኽ ጌርካ ሕሰቦ። ክንደይ ዝበዝሑ ጎደናታት ኣለውኻ። ክንድኡ ካብ ሓደ ቦታ ናብ ካልእ ብቕልጡፍ ትኸይድ። ብተመሳሳሊ ክንደይ ዝበዝሑ ሓደስቲ መስመራት ነርቭ ሃኒጽካ። ክንድኡ ሓንጎልካ ሓበሬታ ብቕልጣፈን ብብቕዓትን የመሓላልፍ። እዚ ድማ ንቕልጣፈ ሓሳብካ፣ ንቕልጣፈ ሽግራት ናይ መፍታሕ ክእለትካ፣ ከምኡውን ሓሳባትካ ብንጹር ናይ ምግላጽ ዓቕምኻ ይውስኖ። ብቐጻሊ ዘንብብ ሰብ ካብቲ ዘየነብብ ብመሰረቱ ዝተፈለየ ቅርጺ ሓንጎል ኣለዎ። እዚ ድማ ምስ ተወለድካ ዝጸንሕ ኣይኮነን። ኣብ ክንድኡስ ንባብ ባዕሉ እዩ ነቲ ዝሓሸ ሓንጎል ዝሃንጸሉ። ስለዚ ኣብ መወዳእታ ንዕቤት ሓንጎልካ ንምውሳኽን ዝለዓለ ኣቓልቦ ንምጥራይን ዝሕግዘካ ካብ ሎሚ ጀሚርካ ን30 መዓልቲ ዝጸንሕ ቻለንጅ ክህበካ እየ። እቲ ቻለንጅ ኣብ 3 ደረጃታት ተኸፊሉ ኣሎ። ደረጃ 1 ኣብ መዓልቲ ካብ 20 ክሳብ 30 ደቂቕ ምንባብ ጀምር። ልክዕ ክትዘሎ ወይ ክትርስዖ ዘይትደሊ ምስ ገዛእ ርእስኻ ዝገበርካዮ ቆፀራ ጌርካ ውሰዶ። ደረጃ 2 ሓንጎልካ ኣብ ደረጃ 1 ምሳልና መመድካዮ ነቶም ቀለልቲ መጽሓፍቲ ብምግዳፍ ቻለንጅ ዝፈጥሩልካን ንኣእምሮኻ ዘስፍሑን መጽሓፍቲ ምረጽ። ደረጃ 3 እቲ ናይ መወዳእታ ብዕምቆትን ብስፍሓትን ምንባብ ጀምር። ኣብ ሓደ ዓይነት ዛዕባ ጥራይ ኣይትትከል። ፍልስፍና ምስ ስነ ልቦና፣ ሳይንስ ምስ ታሪክ፣ ልበወለድ ድማ ምስ ዛንታ ህይወት እናዋሃድካ አንብብ። ምናልባት ቀሊል ዘይክኸውን ይኽእል እዩ። ኣብ ቀዳማይ ሰሙን ምንባብ ከቢድ ኮይኑ ክስምዓካ እዩ። ሓንጎልካ ክቃወመካ እዩ። ኣብ ካልኣይ ሰሙን ግን ሓደ ነገር ክልወጥ ክትዕዘብ ኢኻ። ነቲ ንባብ
በብቕሩብ ክትናፍቆ ትጅምር ኣቃልቦኻ ድማ ብንጹር ክመሓየሽ ትርኢ ኣብ ሳልሳይን ራብዓይን ሰሙን ድማ ሓንጎልካ ብፍሉይ መገዲ ክሓስብ ይጅምር ዝተሓላለኹ ዝመስሉኻ ዝነበሩ ሽግራት ሕጂ ክትፈትሖም ትኽእል ትኸውን ምስ ሰባት ትገብሮም ዝርርብ ዝያዳ ዕምቆት ይህልዎም ሓሳባት ድማ ካብ ኣእምሮኻ ብቐሊሉ ይፍልፍሉ ናይ ሎሚ ቪድዮና ነዚ ይመስል ነይሩ ነዛ ቪድዮ እንተፈቲኻያ ላይክ ከምዚኦም ዝበሉ ሓደሽቲ ቪድዮታት ንኽበጽሑኻ ድማ ሰብስክራይብ ብምግባር ኣባል ስድራ ቤትና ኹን ይቕኒለይ